سلام أحوات كما ياللخم بحبرا أبرحونا القربان زلخم سلام كتلو لي بعل ملوء تسفائي بزوح فيديوهات سرحي لخم كسرحيك أنخون بنايب علي بداي لو ما عندك قديتا زا فيديو زي أخسرح إذا قدد النقر متليو بنقهو واساب مسيج قبل مالتيو إذا مسيج مسرع أخو مجمريا كونفيزي خوينة دحر بقي مخال أجزيم بيبا متقصر تليفون كاريئيو أحفظ أني سبزي فرع ركين دابلو يصحف لي دحر يوتيوبر مخانو زخون الدرفو سترايك كم استهرمو قال ملا زحبر كاع صحفات نيرو قداماي قال اي مسج ملس سلازي ملس كله بنغو تحيزيو خبصبصني ارفيدو مالتيو دحر موداتو انت دول كله تليفون يقبلني دحر زي صحفوا لي لا تاي شجركاتي اخونكا خندزي مساي صارف زل خمس بلكو نسخه سب كونكاسي درف تباهيلوس كوبي رايت هريم كاني جرس فيديو دحان شجريبون انت درف زي مخان قال ملا قداش يكون درف زي يكون منتاي بي اسرح يزرغوا انا حجي زغرمكم نجر اتم ناي اي ال اي جلز بحالو ناي ارتراوያን ارتست مسل زطابقو كرخبهم بزح تشجير ايه دحر موداتو بحد عاب سب غيره مسرخبكم ناتي سرحات ون كالاخلو لي فقادنيا سلازخون مخنياتو انرجينا ودينا انا كوبي رايت 10 غزي سسديد كان سب چانلات مهرام قلمله ولا خماني كم قلسب كون كتحسبو خماني سي سمكم اخ غبرو نسخا كوبي رايت سدد دحر قلم حالكي انرجي خمودي بقى زغبور غبوري له بتي بروتكشن اي دي كليمز بحال بو كنترول مغبار حيش قليله قديفه سوقي لشليلي دحر كن مسرا اخوم زوم تكال زيوم زوم محبر زيوم ني ارتراوያን ارتست بروتكت غوريوم سمعكو مجمريا صحيفلهم ايملسو لين دحري تراغام مصحف بحد خرخوم زخل عاب سب غيره مسرخبكم كاني شجر يبلون زخونه يكون سب راي ارتراوي موزيقኛ خوينوس فريات زلو كنكالا خللو نخلينا يلوم تاز غبركو اوتورايزيشن فريمه سيدلهم فريم كاسدلنا يلومني نزخونه ارتست خوميم زغبرو مسلني فريمه سيدلهم نفسهم كأن صرحهم صريحة مالتي حجي كوبي رايت بخومي مصيبو السبزي أنا تا كوبي رايت هاري ما زبلا زلو درف خماني أينيت درف مخانا خماني أي فلوتكم زلو أي رأخون حانت امنت تبل درفي نيرا بقدامي رئيس خماني I don't know دونجيم جزي أخساب تبصح حساب زهر مو إمبر ناتي درفس بوزح بأي أي تسرح خماني لأن حانت امنت زود زبلا زلو أرسنا يتا درف تبولكو تعرفت رأي تعرف وا أتم سبات إتدرفكو ولا أنا دروفون برش حق زي قط مصر حسب الله زي ما صر حسب الله publishing rights بحاله قط أمن زي ما كمان مثلا له خالق ترى أنا كمان تزي حرقكوس قط أمي زي ما ينسي ولا بتي أي بتسبق ملكو يسرح ولا سي جن أنا سجاز اللي بسكو سب سرح كو سرح نعي بسجان بدمن بمنفسن زلخو فطور إم سريح مولي زقط من زمان خالق ترى زم سوا زي كسمعهم خيلي دسك بلوم يخسمعهم كأسناتهم فقدونا قداسي خالق ترى أنا خم درافاي ترى ولاتي زونونو سب كمان نايت ريكوردين نايت ماستر مسل زلو سب كمان كحتى تقبو زي سب زي صرصر يلو مساي وا انا انت زي غوركو انا حقاو حلافنت هيبه زوم محبر زيوم ابي ابسويز خم زلو كمان نبر منيوم ابيم كمان يفلط امني زوم سبا زيوم كنت محبرهم اتي مانيفستوم تخكل كوين سلا زرخبكو سلا صراحتي كعقب سلا زدلقو زوم سبات زيوم سديدلو وكيلو من خاني كوبي رايت هاريمو مسبزي مساي صرصر بلالو واتساب صحيفو نغركم ايكلني خم تغوا على سبسي نبرت كان زوسدل كاسب كمان كم اي تغوا على نيخا اللوجيك بقى كون زي كل ነገር واحدي ذا فيديو زي نمنتاي سريحسي زي زرغا حيلي حسي بقداماي ነገር ازي تكنولوجي مصي تباهيلو ميسيوز زي غب اطاقما زتقمل زلو حبرتسبنا جهراي كونن تمكحتي كونن مخنياتو او عفت عوده سلازلخو بزي وخاني قرب مس ناي تكنولوجي نغرا زلنا قربت بطعمي قربا سلازخونه دجان 23 موداتا شعوي ادفرتايزمنت وصيو اب حدا موزيقኛ له فولوز غبرو ناي ماسترين انجينير فولوز غبر انا زكاتاتلو نسو كمز عينه تكنولوجي مصالو مو كمان ناي ماسترين انجينير سي بعالم درجه اما ايتا شحات ساوند انجينير تخاتاتل تزلو وسبس نت تكنولوجي ادنيو خدقومو لي خبل مسمعكو كلاشان 23 اغاطامي
ናይ መወዳእታ ዓመት ስለ ነበረት ምስ ናይ ሓድሽ ዓመት ገለ ሽዑ ሓድሽ ዓመት ሕልፍ ምስ በልአ 2024 ዘይ ፍቱነ ኢለ ብናይ ነፃ ጀሚረ ፈቲኑ ሱኖ ዝበሃል ማለት እዩ ሙዚክ ሙሬካዲ ገለ ዝበሃል ከዓ ነይሩ እሱ ቁርብ ጥፍሽ ኢሉ ሱኖ አድቫንስድ እዩ شو أدفانس لا ينبرن كم زحجي أوديو تيوم قال ملا درفتات ناي قدم قال زجورو زلو كم زحجي أدفانسد مرة ينبرن شو سلسته 3.0 في تبلي يعني را إتا جماريت مالتيو بقى جميرة كافشعو درفتات دا سرح كون دا تتقم كله نبع عليون زخون الموسيقى دا تتقم كله متى بزي مجنان مالتي أبدأ أخذ حزلكم عيسى راش درفتات غير له هايلو برهانا كوينو انا قيسا زي فشخ تاخي انتاي مون تايرو زهسسا تعمل لك سافانوس نبرها وترو شمعات لياتني تركو ما تغيرو يمزلني بعلنا يزغرتات تسنبل زي حردو دقس نايت الزتا ذكر نسات بالهالهال بي بالكالكال قوال سبع فانيز نبيني يا ألف كابزي عيسى راش حدر فتات حانت درف خمانا بچانلي ناي عثمان دمبله بقى دس سلازبلني شعوتي سيتويشن فايبو قال مليو فرنسا سلازنبر دس يل نجلس استاذ عثمان دمبله اي غيره باي اي تسرحت بالون دورز وصلوا له غزي قدمي خاني ناي ميري ماغدلان سرحتا قطم خاني نسا خاني غيريا تا قطم سلازفتخوا مالتي حساب اني حساب هيبيا تناي منفس قال سغل زبل ميري ماغدلان غيراتا تا قطمي حجز اذا نجر زي قدم سب إيز فولتو أنا خاب كل تشان 24 بلكم 23 يوتيو زي سونو زبال كاب شعوق جميرة يفولتو درفتا تفريلو موزيك أنا بعلي زخون سرح نفسه كقربو جن مخنياتو أما أصعق أسلز فلت أنا كبرنا موزيك أسلز فلت ولا تكنولوجيا تتكيم كخماني إيش إن دابله قال لما لحجنا أبنت أرتيفاكتس بهالالو تي AI مسوت ألكا إكسبورت مسجورو أرتيفاكتس بهالالو ستيم سيبريشنز بهالالو بيزوي أيتفولت أنت خونو جن نتعرفسي أب نتتراكات تجوزازيو مش جوزازي خاب استوديو تأتو شو تسمعه دحر أب استوديو سب صرح موسيقى فلوت يت فريكوينسي وخي تعرفه قال ماله كله تفولت أدخلي خا نايسب مخانو قال جراوند خلوه خليو قاليو هام خلوه خليو ناي قال بمايك أب حماق بوتاستمل أتخوين قال ماله إذا جن كم يقولون جن أرتيفاكتس بهالالو artificial مخانو سنع مخانو مقالص دحر እቲ ፍሪኩዌንሲ ተዓቀናት ከኣኒ ብትክክለኛ ናይ ዓለም ብዘሎ ሙዚቃ ብዝተሰርሐ ብሰብ ዝተሰርሐ ተኮይኑ ዘለዎ ፍሪኩዌንሲታትን እቲ ናይ AI ፍሪኩዌንሲን ሓደ ናይ ሳውንድ ኢንጂነር ፈላጥ ወይ ብዓይኑ ጥራይ ከማን ያፍቲ እትዩ ዓቀን ናይቲ ፍሪኩዌንሲ ዘርኢ ሜተር ኣሎ ኣብ ሪስክ ፈልጥ ኽእል እዩ ብእዝንኻ ሰሚዕካ ፍለጥ ኣነ ሕጂ AI ዲያ ትክክል ደርፈ ዲያ ሕጂ ሰብ ግራኽ ኣትዎ ኽእል እዩ ግን ከም ሓደ ተመክሮ ዘለዎ ሰብ ሰሚዕስ ወላ ከማኒ AI ኮይኑስ ሞዲፋይ ዝተገብረ ተኮይኑ ከማን ናይ ሰብ ኢንቮልቭመንት ዘለዎ ናይ ኢድ ሰብ ኢንቮልቭመንት ዘለዎ ከማኒሲ ክፈልጥ ኽእል እዚ እንታይ ንምባል የምፅዮ እቲ ቴክኖሎጂ ቅድሚኹም ንፈልጦ ቅድሚኹም በፂሕናዮ ኣጠቃቅምኡ ስለ ንፈልጦ ግን ሓደጋ ይኮና ኣጠቃቅምኡ ዘይምፍላጥኩም ሓደጋ ትኾኑ ኣለኹም ኣብ ነፍስኹም ከዓ ሓደጋ ተብፅሑ ኣለኹም ሕጂ ንኩሎም ዞም ሰብ ቻነላት ኣነ ክነግረኩም ማለት እዩ ይርኤ ብAI ስራሕ ማለት ንሓምም ኢና ክሳብ ብውልቂ ኣብ ገዛ ይመፅኡ ክሳብ ዘይተንከፈኒ ሰብ ኣነ ክሳይ ገብረ ይክእልኒ ኣታክ ገብረ ይክእልኒ ወላ እንዳሓመምኩ ምክንያቱ ኣይምልከተኒ እያ ንኣብነት ሕጂ ኣነ ኮፒራይት ብዩቲዩብ እንድሕር ሰይደ ይሕርቀኒ ሕጂ ሓደ መፅኡ ናይ ኣብርሃ ፈርቂ ዳኹም ዘይትገብሩ ሓፍቱ ተኸላኻሊ ስለ ዘላቶ ያ መዛን ኮላ እዩ ኤክስፕሎይቴሽን በሃል እዚ ናይ ባርያ ናይ በዓል ተኽለ ስፋዝጊ ናይ በዓል ልሕደጎ ገለ መድህን ገለ ንሪኦ ኢና ቤተሰብ ኣለዎም ኩሎም ኢንፋክት ግን ወፂኡ ዝከላኸለሉ ሰብ ስለዘየለ ነቲ ስራሕ ነቶም ዝምዝመዙ
تمزمزهم مالتيو اوكي داغو خولق حلفو خلي زي نغرات زي اندحر سديد كوبي رايت نابنت حجي ان نايباري اندحر تسني ريوس قج تمصين كوبي رايت تسديده زسبزي كاونتر جلز بحالالو اي دونو كاونتر نوتيفيكيشن دي جلز بحالالو خم مسغبره مصي شعون نحيتا ام زبلني زسرح زس وانا مخان كاسي مرغاغص امص ወይ ከዓ ዩቲዩብ ቻናል ካخعص እዩ እዚ ኻ ትፈልጦ ይኹምሽ ንምንታይ እዩ ሰብ ከም ድላይ ኮፒራይት ዝሕምብጥ ዘሎ ኮፒራይት እንድሕር ተሰይድልካ ወላ ሓደ ከማን ዝሓዘነ ሰብ ሪኡ ኮፒራይት እንድሕር ተሰይድልካ ሲ ካውንተር እንድሕር ተሰይድካሉ ሰብ እዚ መረጋገጽ ተዘይቅሪቡ ካፍቶም ቤተሰብ ፌርማዲ ገለ ተዘይቅሪቡ ታይኹም ቻናሉ ክዕጽ እዩ ኣብ ከምዚ ዓይነት ሪስክ ታይኣቱ ታይገድሽ እንዳሓመምኩ ስቕብል እዞም ማሕበር እዚኦም ግን ብካውንተር እንድሕር ተሰይድካሎም ቀዳማይ ነገር ዝተደራጀዎ ማሕበር እዩ ናይ ሕጊ ደገፍ ዘለዎ ማሕበር እዩ ንጠበቃ ከማነይሲ ዘውፅኦ ወጻኢታት ሲ ንዕኦም ከም ጽፍሪ ኢዲ ምክንያቱ ከም ዝራእኹ ኣብ ስዊዝ ተደጎሚኦም ቅርጽ ዘለዎም ተካላው ሰራርሓ ዘለዎም እዮም ምስኦም ክሳፈጥ ኢልካ ንሕርፈቲንካ ቤት ፍርድ ኻጥራይ ኻትረእ ትኽእል ሸውዓብ ዘይተደልየ ኮምፔንሴሽን ኣምጽነት ኣርቲስት ዶ ገለመለ ናይ ሕጊ መኸይዲ ስራሕ ዶ ገንዘብ ወጻኢታት ዶ ገለ ኣብ ዘይ ዋጢጥካ ክትኣቱ ኢኻ ሰብ ከዓ ነዚኣ ስለ ዝፈልጣ ምስኦም ኣይዳፈርኒ ምሳና ምስቶም ግለሰባትን ምስቶም ስነ ጥበበኛታትን ግን መዝሚዝኩምና ብጣዕሚ ምክንያቱ ሕጂ ኣነ ወላ ስራሕይ ከማን ተዓሚፀ ኣብ ዩቲዩብ እንድሕር ኮፒራይት እንድሕር ሃሪመ ሓደ ሰብ ካውንተር ኖቲፊኬሽን እንድሕር ሰይድልይ ናተይ ስራሕ ተኾይኑ ካልእ ትረፍ አይዲ ካርደይ ሰይደሲ ኣነ ዘራፋይ ዝንዝን ከምዚ ቅድሚ ሕጂ ዝገበርክዎ ማለት እዩ ሓደ ሕራይ በልኒ ናተይ ዝበለኒ ሓደ ኣምሓራይ ኣብ ኣሜሪካ ዝነብር ኣብ መወዳእቱ ፓስፖርተይ ሰዲደ ሽመን ሽማቦይን ከማነይ ስለዚ ነበረት ኣፍታ ፓስፖርት ብሽማ በሓጎይ ስለዝነበረት አርቲስት ኔም ናትካሲ ኦፊሻል ኔም ካም ኮላ ይዘሎ ስለዚህ በከመይ ነራግጽ ፍረሰላም ሙሴ ምዃንካ እቲ ፈርስት ኔም ናትካ ጥራይ ዘሎ ምስ ቦሉኒ ናይ ኤርትራ ፓስፖርተይ ዝነበረ ኣምጽ ሙሉ ሽመይ ሽማቦይ ሽማባሓጎይ ዘለዎ ኣምጽ ምሰዶድ ኩሎም እዮም ቴንክ ዩ ኢሎም ነዚ ሰብ እዚ ልምጽ አቢሎም ማለት እዩ ስለዚህ እንታይ ያለኒ ደርዕ ኣለኒ ፕሮቴክሽን ኣለኒ ምክንያቱ ካልእ ትረሲ እቲ ፐርፎርም ዝገብር ዘሎ አርቲስት ኣነ ባዕደን እቲ ኮፒራይት ሲ ወላቲ ፓብሊሸር እንኳን ተዘይተጣበቀሉ ሳና ተጣበቀሉ ኸሊ ካልእ ትረፍ ናይ ካልእ ሰብ ተገይረ ግን መራገጽ ምጽት የሎምኒ ጠጠውያ ስለዚህ እዞም ቤተሰባት ከአናይ ኩሉ አርቲስት ሕብረት ገይሮም ዝኾነ ነገር ከይገብሩ ክሳብ ሕጂ ከምዝ መጸኒሑ እዞም ማሕበር እዚኦም ግን ቀዳማይ ነገር ትብልጮም ከምዚ ውሕስነት ደልየ ምስ በልካዮም ፌርማ እዮም ዝብሉኻ ኣነ ሕጂ ፈሪመ ሰይደሎም ኣውቶራይዜሽን ናይ ስራሕ ዋንነት ዘይኮነስ ስራሕ ዋና ኣለዎ ፐርፎርሚንግ አርቲስት ኣነ እሱ ኻሊዩ ገንዘብ ኣታውዲ ገለመለ ወላ ሓንቲ ቅርሺ ሓቱ ኻሊዩ ንሶም ፌርማ ጥራይ ነዛ ኮፒራይት ንኽንሰድድ ፌርማ ጥራይ እዮም ዝብሉኻ ዝኸኣኒ ናይ ኮፒራይት ዋንነት ኣይኮነን ዝኸኣኒ ሕጊ ምኽባር እዩ እዞም ሰባት እዚኦም እታ ዝወስድዋ ዘለዉ ፌርማ ካባኻ ኣውቶራይዜሽን በዚኣ ገይሮም ዝኾነ ይኹን ዓይነት ስራሕ ናትካ ንኸይጥቃዕ ኣብ ዩቲዩብ ሙሉእ ታሽምሎም ድሓርካ ብማሕበር ደረጃ ተኾይኑ ተሰማዕነት ኣለዎ ስለዚ ክሳብ ሕጂ ክትከድዎ ፀናሕኩም ዞም ዩቲዩበራት በሊዕኩም ዲኹም ሰቲኹም ዲኹም ማሽ አላህ ጥራይ ዝብለኩም እንቋዕ ፈጠረልኩም ችግር ይብሉም ብሕጂ ንዝመጽእ ግን ተጠንቀቁ ዋ ከምዚ ጌርካ ምስ ሰብ ፀርፀራ ይባሃል ንግሆ ምድሪ ኣነ ዘይሓሰብኩ ቪድዮ ሰሪሕ ሕጂ ንምንታይ ዋ ዘይሓሰብኩ እኮ ቪድዮ ዝገብር ዘለኹ ዋ ፀርፊ ዋ እስኻስ ኣበይ ነበርካ ኢኻ ዋ ኣረ ይባሃልኒ ነውሪ እዩ ቀዳማይ ነገር ኣነ ይኮንኩን ወኻልኣይ ነገር ወላ ኣነ ተዝኸውን ከማነይስ እቲ ደርፍሲ ካልእ እትረፍስ ናይ ባዕሊ ኣነ ፐርፎርም ዝገበርክዎ ስራሕ ዋ ተኽትብሎ ትኽእል እዚ ኣነ ጋን ይኮይነኒ ሕጂ ነቶም ካልኦት ከምዚ ዩቲዩበራት ዘለኹም ከኣኒ ንሕጂ ክስታይ ክኾነኩም ኤአይ እዚ ሱኖ ዝበሃል እንድሕር ደልይኹም ብዙሕ ነገራት ኣሎ ክትገብሮ ትኽእል ምስኡ ዝተተሓሓዘ ወላ በዚ ካልእ ቴክኖሎጂ ብኤአይ ሰሪሕካ አርቲስት ዲጂታል አርቲስት እውን ክትፈጠር ትኽእል ኢኻ ሕጂ ኣነ ከምኡ እየ ዝጥቀም ዲጂታል አርቲስት ፈጥሮ ኣሎ ኣየናይ አርቲስት ናተይ ሕጂ ትፈልጥዎን ኢኹም ባዕለይ ክሳይ ይግበርክዎ ኣብ ናተይ ናይ ባዕለይ እንዳፍረ ዝብል የበል ኣለኒ ኣብኡ ደረፍቲ ዲጂታል ደረፍቲ የፍር ኣለኹ እዚ ከዓ ንግጥሚ ናይ ባዕለይ እቲ ዜማ ከዓ ሰሪሐ ሙዚቀኛ ስለ ዝኾንኩ ከምዚ ስኹም ትገብሮ ፕሮምፕት ሂብካ ከምዚኣን ዜማ ሰርሐለ ኢልካ እቲ ኤአይ ሰርሖ ዜማ ዘይኮነስ ዜማ ባዕለይ ሰሪሐ ግጥምን ዜማን ሰሪሐ ብኡ የድርፎ ድሓርካ ፔርሶና ዝበሃል ኣሎ እስኹም ሕጂ እቲ ናይ ፍሪ ትጥቀሙ ብዙሓት ኢኹም ወላቶም ገሊኹም ከማንታ ፕሮ ትብላ ናይ ክንደያ ናይ 10 ቅርሺ ገለመል ንወርሒ ኢኹም ትጥቀሙ ዝበዛሕኩም ሰሚዐ እቲ ኳሊቲ ኩሉ ኮንሲስተንት ከማን ኣይኮነን እቲ ትገብሮ እቲ ደራፋይስ ሓደ ደራፋይ ከማን ኣይኮንኩም ትገብሩ ፕሮምፕት ምሳብኩማ ዘሎ ሞዴል ኣምፅኣ ትገብረልኩም ኣነ ሕጂ ፐርሶና ዝብል ኣሎ ኣብኡ እቲ ዲጂታል አርቲስት ናተይ ክሬት ምስ ገበርኩ ሓደ እቲ ድምፁ ኮንሲስተንት እዩ ንኣብነት ሓንቲ ኣልበም ሙሉ ቤቲ ትበሃል ኣላ ሕጂ ንኣብነት ቤቲ ኣዝማሪና
تخوينا بيت أزمارينا دمس أسمعوا عسرت يدرفع حدا حد دمس يعني كم تقبري تقولنيهم مخنياتو يلن تي تكنولوجي لعل عليكم تفلطوا تي كجبر زخل نجارات حتى تمو كنجركم انتي كجبر كم زخل بناتك عسرح ناتك قط ما تجبر زي ما تجبر تخيل كتصبوق كذا كيلكاون قطمو بعلو يدال والكاي سقيلكا شطفت زخونه حجي حدا يهلكم ابزي اريو كوبي رايت لبليبو مثلا نزم اي لبليبو مس حدغو درفتات كل مستقالي انت غيرو كاب ጫው አገላጊልና ናይሰብ ደርፊ አላ ኢልካ ሰሪዕካ ገለስ ካብ ጫው አገላጊልናኩም እዚ ዘመናዊ ዲ ገለዝ ዝብል ወዲ ሕጂ ትግጥምታ ሰርሖ ዘሎ ሪኢኹም ኣለኹም የሳቀካ ይበቃ ትግጥሚ ገረው ዘሎሲ ጫው ጨርባሕባሕ ኮይኑ ጓይላ ደጉል መስማዕ ይልካ ሙ ጓይላ ጨርባሕባሕ ስለ ዝኾነ ስሪኢቶ ትህብ ጓይላ ይትሰርሑ ትብሎም ነቶም አርቲስት ሳፖርት ገብሮም ካኒ ዘመናዊ ንክሰርሑልካ ገለመለ በር ጫው ኮይኑ ይልካ ምጽኻስ ናይ ተኸላየ ማነ درف مصيخا كوبي تغبرو ناي تخلت فاس قال يا بالله عليك يا اخي جبرني واتا نوري زي جبر بخمس لو خنرداكم قدم سناي نوتوز بحال نيرو ما مداسب غزاتيوم زورق خم مالت كوي زكو بقى ناي نوتو مالت كوي زي بتكنولوجي سلست تحوسو يو اب غزا خونكا سلت غبرو امبر ناي نوتو يو اب غزا خونكا ساب مداسب غزات اتول خ مالت كوي زكو ماجيك كوي زي تكنولوجي زمصو نغير سلا زخونه كسرق كل خايت تحزني خا قال خصاب تحجز مصكا حجمس مسأكا جن شعو شربح بحجيرمو أي مسينا إذا أنا مجمرة زي تحسبها نبركا زمنا ودي جلس بهال أنا صوري فوتو مني كماني ولا تي يري عندي خريقهم كله دميز فالحني هجي زين صريح وانزلو شربح بحسلو زخون سمعوا يا أخو أتيكم مالت تتخيفكم ملو شربح بحكوين الموسيقى ألو قلب شربح بحكوين مسمع تقول في إنجليش تسمع محرنا تسمع بقى نايس بصراحة زلعتها لك دحركا بابليك دومين دو قال مرز بالمخنيات يوم صيام بابليك دومين زبحال ነገር የለም بابليك دومين زبحال اذا اديتاتنا زدرو فوق قدم اب غايلا اب ገለ ሽዑ ዳተወራረሰ ክስታይ ዝኾነ ወይ አቦታትና ዝብልዎ ነብሩ ገለ ዳተወራረሰ ህዝቢ ዳተወራረሰ ዘምጾ እዚ ከማን ሃገራዊ ቅርሲ እዩ ማሕበር ሙዚቀኛታት ኤርትራ እንድሕር ዋንነት ከስምረሉ እንድሕር ደልዩ ከስምረሉ ክእል بابليك دومين زبحال አሎ ናቱ ቁጥዓታት አሎ ደርፊ 50 ዓመት ስለዝ ገበረ 100 ዓመት ስለዝ ገበረ ፓብሊክ ዶሜን ገለዝ በሃል የለን ምናብነት ማይክል ጃክሰን አሎ ሕጂ ናይ ማይክል ጃክሰን ደርፍታት ወይ ዓቅማ ሃልዮ ክደግሞ ዝኽእል ሰብ እንድሕራልዩ ኮይኑ ማለት አሎ እንዲ ሰብ ኮይኑ ናይ ሰብ ክደግሞ ዘይክእል የለን ግን ዓቅማ ሃልዮ ክደግሞ ዝኽእል ሰብ እንድሕራልዩ ኮይኑ ክደግሞ ክእል እዩ ግን ኣብዚ ናይ እንግሊሽ እንታይ አሎ መሲልኩም ክንሕዞ ዘለና ነገር ወላ ደርፊ ክድገም ከሎ ናይ ፓብሊሽን ራይትስ በሃል አሎ ድሓር ካፍታ ደርፊ ኻን ካቨር ክሰርሕ ከለኻ ፐርሰንቴጅ አሎ ነቲ ዋና አርቲስት ነቶም ገጠምትን ዘየምትን ዝኸይድ ነቶም ፓብሊሸራት ካ ዋንነቶም ተረጋጊጹ ዝኸይድ አሎ ብጉቡይ ወላ ከማኔሲ ደርፎም ንኸይት ደግሞ አይቋጽሩ ኻኒም ካቨር ትሰርሕ ምሽ ካቨር ክሰርሕ ከለኻ ግን አፍሊትካ አመዝጊብካ ላይሰንስ አውጪኻ ሕጂ በዓል ዲስትሮኪድ ከም ዓይነት ኦፕሽን አሎ ላይሰንስ ተውጽእ ንኣብነት ናይ ቦብ ማርል ክደርፍ ተደሊኻ ፍቃድ ክወጽእ ክእሊ ተውጽእ ክንዲ ፐርሰንት ናብ ናይ ቦብ ማርል አካውንት ክኸይድ ይብልኻ ይኸይድ ሳኻኒ ካፍታ ካቨር ስራሕካ ካፍታ ክሬቲቪቲ ናትካ ባዕልኻ ስቱዲዮ ኣቲኻ ዝመላእካ ካብኣ ኸኣ ተወሰነ ኸኣ ትወስድ ትረለኻ ካፍትናቶም ሌጋሲሲ ንስኻ ከማኔስ ደጊምካ ንዑስ ትቋደስ ኣለኻ ኣብ ዓድናን ከምዚ የለን ዝኾነ ስራሕ መጽእ ናይ ቀደም ስራሕ ስለ ዝኾነ ኣምጺ ኣቢልካ ጣዕጣ ኣቢልካ እትዎ 100% ንዓኻ ትወስዶ ከም ዝብሃል የለን ንኣብነት ናይ የማነ ባርያ ኤልዋይ ዝነበረት ፍሕጂ 554 ቪቢዘ ዝብል ዮናስ ደባስ ዝውንኖ ማለት እዩ ንሶም እዮም ሕጂ ናይ የማነ ባርያ ፕሮቴክት ዝገብርዎ بسدرا ናይ የማነ ባርያ ዝተፈቅደሎም ወከልቲ ማለት እዩ ናይ የማነ ባርያ ክደግም እንድሕር ኮንካ እንድሕር ደጊምካ ኣቲኻ ከይፍቀድካ ክቆርጽኻ ክእሉ እዮም ስኻን ቻነልካን ክጉንድቡኻ ክእሉ እዮም ሓንቲ ስራሕ ተኮይንካ ነው ሰለስተ ስራሕ ገለ ተኮይና ክድምስሱኻ ክእሉ እዮም ምክንያቱ ዋንነት ኣለዎም ፌርማ ኣለዎም ውዕል ኣለዎም እንታይ ትገብር ማለት ስድራ ናይ የማነ ባርያ ወላ ክኽትርኩም እንተዘይከኣልካ ሕጋውያን ወኪላቶም ስም ኣለዎ ንዕኦም ትረክብ እዚኣን ደርፊ ክደግም ደልየ ኖ ኣይፍቀደካን እዩ ተሎም ከይፍቀደካን ኦኬ ክፍቀደካ ተኮይኑ ላይሰንስ ግዛዩ ልቸንሳ ከነበካ ኢና ተደርፊ ሰሪሕካ ዓመት ዲኻ ክትበልዓላ 2 ዓመት ክንዚ ልቸንሳ ትገዝእ ናይ የማነ ባርያ እዚ ነገር ዝፍለጥዎ እዚ ተረዲኩም ንሕናቶም ብሂወት ዘለና እግዚአብሔር መስገን ፕሮቴክት ክንገብሮ ንኽእል ኢና ናይቶም ብሂወት ዘየለዉ ኸኣኒ ፕሮቴክት ዝገብረሎም ኣሎ ንኣብነት ናይ አብርሃም አፈወርቂ ሓፍቱላ ኣይተፍቀድን እያ እምበር ንኣብነት ናይ አብርሃም አፈወርቂ ክደግሞ ክእል እያ ንዓቅሚ ኣለኒ ክደርፍ ክእል እየ ዝብል ሰብ ከይዱ ንዓ እዩ ዝኸፍላ ልቸንሳ ን2 ዓመት ደልዋታ ደርፊ 2 ዓመት
2500 3000 يورو يخفلها اوكي لتشنسات هبو كلتا عامت لك كونترات كما سبقعت جن تدرف ختالي لك تزي الي خا شعون كوبرايت كمصكاي كم زعينه اسرار حسكن لمد كم زعينه اسرار ح مخنياتو ليغاسي زبال كوتي قصالنت تليغاسي نبينو سقلنا كم ليغاسي نقمطو خمشم كم قرسي خم حد غدو غلمل انكولاي فاينانشال دمو كنحسبو لنا بتتغبرو زلخ ነገር ኮመርሻል እንዲ አታውሎ እንዲ ኦ ስለዚህ ናይቶም ወነንት حسب ያ እሶም ሕጂ ዶላራት ንخبل ዕሊሎም ኣይኮኑ ሰሪሖም ክሰርሕዎ ከሉ ክሰርሕዎ ስለ ዘለዎም ኣብ ውሽጦም ዝደፍኦም ዘሎ ነገር ስለ ዝደፍኦም እዮም ሰሪሖም ድሕሪኡ ዓለም ብዘምጽኦ ዘመን ኣብ ዝበጽሖ ኸኣኒ እቲ ስራሓቶም ክትቆሞ ዝኽእል ነገር ካ ክትቀም ኣለዎ እሶም ብህይወት የለውን ስራሕ ግን ብህይወት ኣሎ ገና ሓድጎም ገሊኦም ውላድ ኣለዎም ገሊኦም ውላድ የብሎም እቲ ስራሕ ግን ኮይኑ ተሪፉ ንብሙሎም ስራሓቶም ሓድጎም ብተወሰኸ ውላድ ኣለዎም ኣይሃለዎም እሱን ኮላይ ውላዶም ስለዚህ እዚ ነገር ክንፈልጥ ኣለና ብዛዕባ ዝስኖ ክሰርሕ ደሊ ሰብ ተሊኻ ቪድዮ ክገብረልኩም خلي انا قرب ግዜ ስለዚ ሓጽረን ዘሎ ሲቹዌሽን ስለዚ ጣዓመኒ ክሳብ ሕጂ ከማኒ ምሻሉ ኣብቲ ሕብረተሰብ ስንቕሓተ ምጽእ ወላ ከማን ዝግበር ነገራት ሕጂ ሼር ትገብር ብዛዕባ ቴክኖሎጂ ነገራሲ ኩሉ ብፍላይ ይሪ ሕጂ ገለ ሰባት ክሳይ ክሰርሑ ከለዉ እዚ ብዛዕባ ሓድሽ ነገራት ሪቪው ክገብሩ ከለዉ ገለ ዝጎድሎም ነገራት ኣለዉ ክምህሩ ከለዉ ነትሰብ ሕጂ ርእምሽ እዚ ኣስከምዚ ያኮ ተጋጊሎ ዝንባዕሉ ሳይፈለጥ አንገለ ትብል ክትገብር ደሊ ግን እሷ حجزهم سبازيهم ساعات اللوم جزيل اللوم قربنا اللوم نعون خسرحو قلمله ግን ክገብሩ ከለዉ ኸኣኒ ኣጸቢቆም ዘይገብርዎ ትርኢ ምሽ ማለት ገለ ነገር ክስማዓካ ኽእል እዩ ከምዚኣ ተጋጊዋ ኣሎ ሱኸማ ንባዕሉ ትብል ግን ኣብኡ ይጸናሕኩን ኦሬዲ ግን ሕጂ ሕብረተሰብና ኣብ ከምዚ ዓይነት ነገራት ኣብ ናይ ቴክኖሎጂ ነገራት ተገዳስነት ክሕድር እንድሕር ጀሚሩሲ እንኮላይ ተጠቃምነቱ ከዓ ክፈልጡ ክኽእል ኣለዎ ስለዚ ኣብ ናይዚ ሙዚቃ عودي إزبل زلخو أفتنا يكالئ نجار كمدلاينته خطقهم ولا خلي عبدنا الموسيقى عودة إنك تجبروه تقول نجار كليب كمان يكسرح تخلي كليب كما قبلت كم سؤالكم إيه I don't hate my family, that pain is deep. They survive by learning how not to speak. Fear toward obedience like religion, but God gave me vision, not so. إذا كليب إذا حجي بأي أي تسرحيه أتوزول له قتمي السون بعلو قطمي صريح أنا إنجليش ناتي بيرفكت سلازي يكون أب AI أتي زستخاخل كوي كله بAI استرجفي إذا موسيقى أنا هرموتون سرعتون تايم سيجنيتشر نتايو تي أكايدو ستراكشر كي تعرف سلا أفلوت أصل زل موسيقى إني أصل زخونكو بجوب بأي صريحه قاليو قطمي أفتحنت ما يبيت خون زجوبو قطمي نفتحنت السجر قال ملا خون مجيكا يجبرني سلازي انتي كتجبروا خمس لكم انتي كمي يجركم نبع لكم ديجيتال ارتست خطفري خم تخولوا بخمي كاب كوبي رايت كدحن كم تخولوا دحرك انا قطم خاني اتمقرتي اتقنجو اتحلال ات زبيب قلمل زي كونس قطمي زبلع قطم سريحك توادادار خون كختوص تخليخ سلازس نايسب سراح بابليك دومين دو قال ابوزو بابليك دومين قلمل زود قسب اتي زدخه مسبي حجي ريخم أن نحركمكم ذا بابا أوتي تبلا أبس مرة كمان أمر عنقد نقول على مسبلنا حدا عركيس سنبيدة ترجمه زي فولتو كنتش عن 10 سنين وقت هذا في أجي زبز حسب مالتي خابز عبر السنة زفلت أبدا زبز حيز بالزلخو تا بابا أوتي تبلسي بز حدش زي تسألي مارتي السرحة مو بقولوا النتاجن ني حدا بلجيماوي مو بقولوا ناوتيا بقى بتا أورجينال إذ فلت أنا تعمان قال مليان السبز خدق ما خلو أتصبغ يدقموا كده ما أقول لك بديلي سمع جري يدقموا فلوتي هجي إذا درف زيها public domain يكونتن وانا اللوا جن عالم ملؤ زنق نقدر فيه حساب حدا بليون زبط فيو اللوا إذا سبز كده ما أقول له جن مسيت أتيا كده ما أقول له أني تا أوريجينال نيز فوتو أنا حق زربا ولا زي أخماني نيبع على تعمل لوا نقنيق عالم كنا نقزق مخنيات أفروبيت كنترول جبر له عالم دومينيت جبر له نريق لنا نقنقو بقى بابا اوتي وبلو زي فولتو بابا اوتي حجي مرعون مرعتن بابا اوتي لهم كسعسعو ترايما بس مرا مسبلني حدا عركي ابي لخ ابوي زبلا ابوي ابي لخ ابي خاطر حبي كذا لخ نبوي يدل بزي بوز عبي قلعي ولا خمانيسي قلقلي نغرسي ترجمو كيفلط كاي خمان ستمسطلي اخ ስለተመሰጥ ካሉ ብዙ حساب ስለዝፈለጥ ወይ ነው ዓመት ስለዝገበረ ግን ፓብሊክ ዶሜን ማለት አይኮንም ስለዚህ እዛ ናይ ፓብሊክ ዶሜን ጽጋዕተኛታት ምዃን ግደፍዋ ፓብሊክ ዶሜን ዝበሃል ከኣኒ
ናይ ባዕሉ ቅጥዕታት ዘማልአ እዩ ግጥምን ዜማን ወላ ዋና ሃሊዎስ ፓብሊክ ዶሜን ንኽገብር ንኽኸውን ዘወፈዮ ሰብ ወይ ከዓኒ ፓብሊክ ዶሜን ንኽኸውን ብዓለም ለኻው ናይ ሙዚቃ ሓገዝ ተወሰነ እንተዘይ ኮይኑ ዋና ዘለዎ ወላ 2000 ዓመት ዝገበረ ደርፊ ወላ ዘይህሉ እንተልዩ 2000 ዓመት ዝገበረ ደርፊ ገጣምን ዜያምን ንሕራልዎ ደራፋይ ንሕራልዎ ፓብሊክ ዶሜን ዝበሃል የለን ዋና ክሳብ ዘለዎ ከምኡ ዝበሃል የለን ፓብሊክ ዶሜን ዝበሃል የለን ገዛ ዛ መሬታን ገዛን ናትካ ንስኻ ንኣብነት ጌሽካ ርሑቕ ምዕራብ ጌሽካ ኣለኻ እዛ ገዛ ሰበባ ጌራላ ዓለባ ሳሬት ጌራላ ዝኣተዋ ሰብ የብላን ስለዝኾነ እዛ ገዛ እዚኣ ዝመፀ ዘርከበ ኣተዋ ማለት ኣይኮነን ፓብሊክ ዶሜን ዝበሃል ነገር ሕጉታቱ ፍለጥዎ ስለዚ ብዛዕባ እዚ ነገር እዚ ስፍሕ ዝበለ ቪድዮ ወይ ከዓኒ በዚ ናይ AI ቴክኖሎጂ ከመይ ዝሓሸ ዝረቐ ከም ዝሳክት እዚ ሪቪው ገሌሎም ዘምፅዎ ወይ ከመይ ጌርካ ብነፃ ደርፊ ትግርኛ ትሰርሕ ገለመለ ኢሎም ዘምፅዎ ገለመለ ብዙሕ ክሳይ ትግበርሉ ቁሩብ ኣሎ እንዲ ኣንፈቱ ብዙሕ ኣፍልጦ ግን የብሎም ሕጂ ኣነ ዝያዳ ፈልጥ ማለት ዘይኮንስ ግን ተመክሮ ስለ ዘለኒ ከካፍለኩም እየ ዝሓሸ ነገር ክሰርሑ ንዓኹም ዝጠቅም ድሕሪኡ ገጠምቲ ክትኮኑ ኣለኩም ከዓኒ ፅቡቅ ዝወዳደር እምበር ስቂልካ ማሺ ኩፔሺ ገለመለ ዝላ ብኽራር ጌርካ ብፈቆዶ ኣንጎሎ ክድረፍ ዝኽእል እንዲ ተወዳዳሪ ስራሕ ክሰርሑ ኣለኩም ናይ ሰብ ደርፊ ኣይትስረቁ ሰሪቕኩም ሕጊ ምስ ሓዘኩም ከዓ ኣይትሕረቁ ዝሓሰብናዮ 25 ደቂቃ ዛሪብኩም ናዳርጋ 20 ገለ ደቂቃ በቃ ተድልየኩም ትኾይናታ ናይ ስኖ ወላ ካልእ ቪድዮ መስርሕ ከማን ኣሎ የድልየና ኢልኩም ጻሕፉለይ ተድልየኩም ትኾይኑ ማለት ይኽሰርሐልኩም ቴንክ ዩ